کسی که وقت خود را با منفیت استفاده برده نمیتواند، محض او از نارسایی وقت شکایت میکند. او روزها را در خوردن و پوشیدن، خواب، بهودگویی و بهوده‌گردی و یا عموماً بیکار خوجگی صرف کرده وقت را میکشد. چند دیدگاه گوناگون در تعریف وقت وجود دارد. دیدگاه نخست بیان میکند که وقت قسمتی از ساختارهای اساسی جهان است که اتفاقات پشت سری هم در آن رخ میدهد. همچنین این دیدگاه بیان میکند که وقت قابل اندازه‌گیری است. این یک نوع دیدگاه واقع بینانه است که ایساک نیوتن این نظریه را پیشنهاد نموده است. و نظریه دیگری وجود دارد که موافق آن زمان یک بخش از ساختارهای ذهنی انسان می باشد. همین گونه که رشته رویدادها را در ذهن خود دنبال میکنیم، همچنین در ذهن خود برای مدت آن اتفاقات از مقدارهای وقت، ثانیه ها، دقیقه ها و ساعت ها معین میکنیم. تعریف دوم به یگان طبیعت مستقل در وقت رخ دادن رویدادها اشاره نمیکند. این نظر کار گوتفرید لیبنیتز و امانوئل کانت است که وقت را چنین شونده نمیشمردند و میگفتند که همه چنین‌کنی ها در سیستم روانی انسان رخ میدهند. دو نعمتی است که بسیاری مردم در آن آسیب دیدند. یکی سلامتی، دیگری وقت خالی. انسان باطناً شتابان فعالیت می‌نماید و در هر کاری خود بی‌ضابطه است و می‌خواهد وقت درس و وقت کاری او زودتر سپری شود و یا هر چیز زودتر فصل تابستان آید و یا هر چیز زودتر سال نو فرا رسد. ولی در نتیجه از گذشت عمر و دستاوردهای زندگانی خود شکایت می‌کند. سلام بینندگان همیشگی تلویزیون تاجیکستان، برنامه اسرار کائنات را با چند دیدگاه عجیب منظورتان می‌گردانیم. لطفاً این برنامه را پیگیر باشید و به هیچ شبکه دیگر وصل نشوید تا چند معماهای جالب و شنیدنی را به سمع شما برسانیم. لطفاً میگفتید که انسان تا کدام درجه میتواند وقت خود را اداره نماید؟ خب وقت همچون یک شکلی هستی بیرون از حیات انسانی بوده نمیتواند، زیرا در وقتش اینشتین سال 1921 گفته بود که اگر در گذشته عالمان تصور میکردند که با یک معجزه تمام موجودات عالم نابود شده رود، فضا و وقت همچون چیزهای بیرون از این ماتریا خب باقی میمانند. ولی ماهیت مسئله از آن عبارت است که وقتی که همه چیز نابود شد رفت، فضا و وقت نیز نابود میگردند. یعنی فعالیت انسانی، تمامی هستی انسان خب با همین وقت وابسته است و وقت نیز همچون یک شکل هستی یا اینکه شکل ماتریا موجود است که آن در فهمش های گوناگون به طرز های مختلف استفاده کرده می شود. وقتی ما درباره فیزیک سخن میکنیم، البته در فیزیک کلاسیکی، ترمودینامیکا، مکانیک کوانتی و فیزیک ریلیتیوی مفهوم وقت خب شرح‌های به خود خاص رو دارد. و وقتی درباره شیمی گپ میزنیم، در اونجا ساعت‌های سخن درباره ساعت‌های شیمیایی می رود یا اینکه ریاکسیون بیلوسوف-ژابوتینسکی. و وقتی درباره ساعت‌های اجتماعیات گپ میزنیم، اونجا وقت اجتماعی هست. و وقتی درباره پسیخولوژی سخن میکنیم، وقت‌های پسیخولوژی هستند. خلاصه در وابسته به سیستم‌های مختلفی که ما استفاده میبریم، مفهوم وقت شرح‌های مختلف را دارد، یعنی ماهیت مختلف را به خود کسب میکند. و البته که وقت این یک مفهوم در زیر شعور ما است که پی در پی حادثه ها را و پاراللی حادثه ها را خب نشان میدهد و طرز تا کدام اندازه استفاده بردن وقت از جانب خود انسان، البته این مسئله هست که به واسطه به خود انسانی ربط دارد و باید هر انسان در تنظیم وقت خود یعنی سهمگزار خود باشد، چون که وقت همیشه نسبی است. حسین اسایف میگفتید که آیا در کائنات چه وقت در آنجا وجود دارد؟ وقت همچون یک نمود اندازه‌گیری است
وقت در اینجا حرکت پیدا می شود، در اینجا وجود داشتن حرکت پیدا می شود. مثلا چه خیل زمین در اطراف آفتاب دور میزند و در نوبت خود زمین در اطراف محورش. وقتی که حرکت پیدا می شود اینجا وقت پیدا می شود. اوید با گذشتن وقت، اوید با مفهوم وقت در فیزیکا از دوره‌های حتی پیش از میلاد بحث ها بودند. مثال ارسطو، خودی ارسطو وقت رو مطلق می حسابید تا نیوتن میگفتن که وقت مطلق است. در این رابطه که آنها وقت رو از فضا جدا میدونستند. وقت از فضا جدا بود موافق نظریه نیوتن و ارسطو، گالیله. وقت از فضا جدا که بود، در این حالت وقت همچون ابیکت مطلق حسابیده میشد. وقتی که در عصر اولهای عصر 20 آلبرت اینشتین نظر نسبیت رو روی کار آورد، کشف کرد، در اینجا وای معلوم کرد که وقت مطلق نیست بلکه نسبی است. اگر وقت نسبی باشد پس این گذشت وقت وابسته از شرایط است، وابسته از محیط است. محیط های هستند که وقت در آنها بسیار سست میگذرد، محیط های هستند که بسیار تیز میگذرد. این به چه علاقه‌مندی دارد؟ خب اینشتین فضا و وقت رو یک ابیکت کل حسابید، فضا و وقت رو یک جای کرده، مفهوم فضا و وقت رو ایجاد کرد. در نتیجه اگر فضا و وقت به همدیگر علاقه‌مند باشند پس خب گذشت وقت هم با شکل فضا وابستگی دارد. موافق نظر نسبت اینشتین جایهایی که جاذبه قوه جاذبه زیاد است در آن جاها کچه فضا زیادتر به نظر می رسد. اگر کچه فضا خب از سبب جاذبه زیاد اگر فضا کج شد، کچه فضا زیادتر شد، در آن وقت از بس که وقت به فضا علاقه‌مند است، در آن وقت گذشت وقت تغییر می‌یابد. در جایی که فضا جاذبه زیاد است در آن گذشت وقت سست است، در جایی که جاذبه کم است در آنجا گذشت وقت سست است، زیرا کچه فضا کم است. مثال بسیارتر کچه مثال گذشت وقت رو در نظر نسبت اینشتین در نزدیکی ورطه‌های سیاه معنی داد میکنند که در نزدیکی در سرحد ورطه سیاه گذشت وقت قریب که به صفر برابر می شود. برای چی؟ چون که در آنجا تاثیر جاذبه بین‌نهایت زیاد است، کچه فضا بین‌نهایت زیاد است، بنابراین در آنجا وقت بسیار سست می‌گذرد، حتی با صفر برابر می‌شود. در فیزیکا وقت و فضا عادتاً مقدارهای فوندامنتالی حسابیده می‌شوند و آنها را دقیقاً در شکل مقدارهای دیگر معین کردن غیر امکان است، زیرا مقدارهای دیگر به مانند سرعت، قوه و انرژی همه با این دو مقدار معین کرده می‌شوند. داوود ابن محمود قیصری در عصر هشتم هجری در رساله معمای زمان می‌نویسد که وقت نه ابتدا دارد و نه انتها. وقت تقسیم نشونده است و آن چیزی که ما مبادله میکنیم تنها در تصورات ماست. نامور قربانов آیا فضا و وقت تا کدام اندازه به هم رابطه دارند؟ خب واقعا وقتی ما درباره فضا و وقت و پیوندی این دو مفهوم همچون شکل‌های ماتریا سخن میکنیم، باید اگر به تاریخچه این نظر افکنیم، هنوز از فلسفه یونان قدیم معلوم است که وقتی زنون اپیارهای خود را پیشنهاد کرد و در اونجا وای بسیار یک خلاصه براری ها کرد که این خلاصه براری های وای با تشکلیابی دیالکتیکا خب انکشاف یافتند و سببگوی پیدایش دیالکتیکا و علم و فلسفه گردیدند. ولی خلاصه براری های زنون در این وقت کمی غلط بودند. بعدتر اینها رو یکی از نمایندگان مشهور فلسفه گگل اصلاح نمود.
یعنی انسان در فضا زندگی میکند، حجم آن را اشغال میکند، حدودها را عبور میکند و حجمها را پر میکند. یعنی ما بیرون از فضا بودن نمیتوانیم و وقتی هنوز از زمانهای قدیم نیز فهمش ها درباره وقت موجود بودند، چون وقت این با روند تولد و خب ففت انسان رابطه کی داشت. از همون دور فهمش ها درباره وقت خب معلوم بودند و در فلسفه یونانی قدیم و فلسفه های بعدی که در این زمینه تشکل یافتند، مفهوم های وقت به طور مختلف خب معنی داد کرده میشن. مثلا از نظر گراکلیت این وقت به طور دینامیکی است، یعنی اونیورسالی و همیشه خب تشکل یابنده خب پیشرونده است. از نظر خب پارمنید باشد این وقت استاتیستیکی است، یعنی حالت تغییر نیابنده است. و از نظر افلاطون که وی بیشتر به فلسفه ایدئالیستی مایل میکند، این وقت این عالم ایده ها است، یعنی در عالم ایده ها، در عالم غیر وقت مطلق است و تغییر نمییابد. و بعدتر در نظریه گگل که یا نظریه کانت و لیبنیتز، خب وقت این در ذهن و در شعور ما هست که این تا یک اندازه خب غیر چینکی بودن، غیر مترکی بودن وقت رو نشون میده. لیکن در اصل وقت این قابلیت اندازه‌گیری دارد و در ساحه‌های مختلف به طرزهای مختلف اندازه‌گیری کرده می شود. مثلا در علم مترولوژی یا علم درباره چینکنی وقت از روی 3 پرینسیپ چین کرده می شود، یعنی کوردینات های حادثه در وقت. یعنی خب در یگان لحظه معین، در یگان وقت معین خب همون حادثه به عمل می آید. مثلا فرض کردیم که خب ساعت ما در فلان لحظه نشان داده شده است و در همین لحظه رسیدن پویزد به یگان استانسیا و فرآمدن، یعنی پاراللی حادثه ها رو نیز وقت معین میکنند. و تقویمی به طور تقویمی و این چنین وقت های محلی، یعنی وابسته به سیستم های معین خب وقت و در فهمش فضا و وقت برای علاقمندی فضا و وقت نیست. الکی ما چطوری که اسویف گفتن در فهمش مکانیک نیوتن گالیلی اون مطلق است و اون بردوام بیرون از ماتریا هست، ولی فهمش فیزیکی ریلیتیویستی که بر اساس دو نظریه مخصوصی نسبیت در سال 1905 پیشنهاد کرده و نظریه خب عمومی نسبیت، الکی در اینجا فهمش فضا و وقت کاملا دیگر است و بسیار یک عجایباتی به خود خاص رو دارد. در تاریخ بشری همین به حسابگیری وقت چگونه پیدا شد و تا حال انسانیت که در عصر تکنولوژی و تکنیک زندگی می‌نماید، سرعت انسان بیشتر رشد نموده است و ما می‌توانیم در یک لحظه کوتاه به قطعه‌های عالم سفر کرده، منطقه‌ای که دور از ما قرار داشته باشد حدود 35 روز رو در بر می‌گرفت و به آنجا رسیدن. حالا باشد این سرعت انسان نیز افزایش یافته است. همین حادثه‌هایی که در عصر نو به عمل آمدند، چگونه وقت انسان را ثمراناک استفاده کردن ممکن است؟ خب اگر ما با تاریخ چینک های وقتی حساب نظر افکنیم، اگر در گذشته قدیم خب انسانیت برای خود چینک های معینی وقتی را خب نشان داده بودند. مثلا در قبیله های بدوی از گردش حرکت های ماه استفاده میکردن که این بعدتر سالشماری خب قمری گردید. و در فرهنگ های دیگر چطوری که در فرهنگ خود ما است از سالشماری شمسی استفاده میکردن. و در مصر قدیم باشد از بلند شدن سطحی خب آب دریای نیل که زمین ها رو پخش میکرد استفاده مینمودن. یعنی این خودش هرچند از نظر امروزه یک فهمش های ساده لوحانه است، لیکن برای آن زمان بسیار فهمش های مهم و دقیق بودند که خب فاصله های چینکی وقت رو معین میکردند. و تقویم هایی که بعدتر پیدا شدن صحیحیت های نو رو
ба бор оварданд ва ченкуниҳои вақтро низ муайян карданд. Масалан, дар атрофи офтоб чарх задани сайёраи замин ҳамчун сол қабул гардид ва азбаски замин дар атрофи офтоб аз рӯи мадори эллипсӣ давр мезанад ва даврзании ҳаракати замин ин камонҳое ки замин офтоб дар атрофи хоб ҳамчун рӯз камонҳое ки замин дар атрофи офтоб мекашад, офтоб дар атрофи замин мекашад, камонҳои хоб нобаробар ҳастанд, чунки дар зимистон ба офтоб наздиктар мешавад замин ва дар тобистон дур мешавад. Яъне ин номуназзамӣ ё номунтазамии вақтро ба вуҷуд мебиёрад. Ва ё ин ки ҳаракати моҳтоб дар атрофи замин низ нисбат ба соли тропикӣ 11 шабона рӯз фарқ мекунад ва ин боис мегардад ки аз ченкуниҳои нисбатан саҳеҳтар истифода карда шавад, ки ин баъдтар дар солҳои 60-ими асри гузашта аллакай аз соатҳои атомӣ истифода карданд. Масалан, имрӯз ченаки ҳатто ченаки вақтро низ ба суръати рӯшноӣ 1/300,000 масалан агар эталони метрро дар Париж нигоҳдорӣ мекарданд ки он аз платина сохта шуда буд ва имрӯз низ ҳамин ченаки метрро ба 1/300,000 ҳиссаи сония хоб алоқаманд мекунанд. Ва аз назари илму технология пешрафтани рушд намудани инсон ин боис бар он шудааст ки яъне бархурди ҳодисаҳо бештар гардад ва ҳар қадар бархурди ҳодисаҳо бештар гардад аз назари мо гузариши вақт тезтар ба амал меояд, ки ин ҳам боз бармегардад ба нисбӣ будани вақт. мағзи сари мо чӣ гуна замонро дарк мекунад? ин масъала то ба ҳол ҳалли худро наёфтааст. борҳо барои ҳамаи инсонҳо пеш омадааст ки дар баъзе лаҳазоти зиндагӣ вақт бисёр ба оҳистагӣ мегузарад ва ба истилоҳ дароз мегардад. натиҷаи як таҳқиқот нишон медиҳад ки дар ҳуҷайраҳои асаб роҳҳои мушаххас мавҷуданд ки мо метавонем гузашти замонро ҳис кунем. дар ин таҳқиқоти анҷомшуда барои довталабон чароғҳои равшан ва сигналҳои доимиро пахш карданд. сипас вақти ин нурҳо ва садоҳоро ба тадриҷ изофа карданд. натиҷаи ба даст омадан нишон медиҳад ки афзоиши тадриҷӣ боиси тӯлонӣ гардидани замон мешуд ва тахминҳо тӯлонитар буд. аммо вақте ки ин ду омил ба сурати ногаҳонӣ зиёд шуданд, тахминҳо ранг ва бӯи воқеият ба худашон гирифтанд. ба ин тартиб ба назар мерасид ки интизорӣ сабаби дароз гардидани замон мешуд. дар ҳамин асри 21 дар назари мардум вақт бисёр ба суръат мегузарад. оё ин ба кадом омил вобастагӣ дорад ки мардум наметавонанд бо рушди ин ҳама технологияву мошинҳое ки нав баромаданду ҳавопаймоҳо, қатораҳо ки мо метавонем суръати вақтро бештар намоем дар сафари худ, вале инсонҳо бо ин ҳама наметавонанд вақти худро босамар истифода баранд. ин ба кадом омил вобастагӣ дорад? гузашти вақт ин ба рӯйдод шумораи рӯйдодҳо вобастагӣ дорад. мисол инсоне ки мисол дар зиндагӣ бисёр ба мушкилотҳо дучор меорад, масъалаҳои гуногуни мисол зиндагонӣ дорад, дар назари вай вақт бисёр оҳиста мегузарад. бинобар ин ҳамин инсон мисол дар синни 50 солагӣ агар шумо ҳамин инсона мисол назар кунед, хаёл мекунед ки инсон дар синни 60 солагӣ аст. ё ки баръакс инсоне ки мисол дар синни 60 солагӣ асту мисол ба мушкилотҳо кам рӯбарӯ шудааст, мисол мушкилотҳои камро аз сар гузаронидааст, дар ин ҳолат рӯйдодҳо дар вай камтар ба вуҷуд омадан, бинобар ин дар вай вақт бисёр тез гузаштааст. ҳамин ҳодисаро ҳам ба он далолат мекунад ки ин вақт мутлақ нест, вақт нисбӣ аст. яъне барои чӣ дар назари инсон имрӯзҳо вақт бисёр тез гузашта истодааст? чунки ҳамон проблемаҳои зиндагии мардум бисёр зиёд шуда истодааст. оё дар фазо зеҳни инсон пешравии бештар аз гузари замон дорад? акнун гузашти вақт ҳам ба шуури инсон вобаста, аввал ба ҳолати психикии инсон вобастагӣ дошта бошад. дар
حالت می شود که گذشت وقت با خود انسان وابستگی ندارد. خون و خو اون یا تیز میگذارد یا سست. مثلا موافق نظر نسبت اینشتین در جایی که گفتیم جاذبه زیاد است در آنها وقت سست میگذارد، در جایی که جاذبه کم است در آنجا مثلا وقت بسیار تیز میگذارد. اگر همین گونه باشد پس انسان نمیتواند که مثال در بعضی حالت ها وقت رو اداره کند، مثال ذهن آن نسبت به وقت تیزتر کار کند. خب در همین جا اضافه کردن به مورد است که وقتی ما درباره نظریه نسبیت اینشتین مخصوصا نظریه مخصوص نسبیت که در سال 1905 پیشنهاد گردیده بود بر اساس دو پستولاتی اینشتین اساس یافته است که میگوید تمام رویدادهای طبیعی در همه گونه سیستم های سرحسابی منتظمی راستخطه حرکت کننده یک خیل جریان میگیرند و پستولات دوم این است که سرعت رفت روشنایی نه به قبول کننده و نه به فرستنده آن وابستگی دارد. یعنی در اینجا دیده می شود که در همان دو سیستمی که یک سیستم نسبت به سیستم دیگر راستخطه و منتظم حرکت میکند دو رویداد یک خیل به عمل آیند وقت الکی فرق میکند نسبت به سیستم حرکت کننده. یعنی در اینجا نسبی بودن وقت باز دقیقاً معین کرده می شود و اون فهمیش هایی که انسان درباره فضا تا کدام اندازه فهمیش دارد چی دارد، ما فضایی که امروز عمر به سر میبریم 3 چینک است و با جمع یک چینکی که وقت رو همراه میکنند این فضای 4 چینک است و امروز در اساس همین فضای 4 چینکه که اون رو در علم فیزیک فضای مینکوفسکی مینامند پیشنهاد گردیده است که فضاهای تا 10 چینکه و از آن زیاد هم شاید وجود داشته باشند، لیکن هنوز دانش های انسان بر آن نرسیده است که این همه را خب فرا گرفته باشد، چون که دانش های ما هم در این محدوده بسیار نسبی هستند و بیرون از این تا هنوز یگان دیگرگونی به ما نرسید و در آن جایهای حتی وجود دارد که در آنجا حتی مفهوم وقت و فضا همچون مفهوم یا همچون شکل هستی گم می شوند. چطوری که گفتن در ورطه های سیاه به صفر نزدیک می شود، بله در ورطه های سیاه معادله های سینگولیاری پیدا می شود و در حقیقت به اونجا به صفر برابر می شود که در آنجا عموما نه وقت وجود دارد نه فضا وجود دارد و حتی نه ماتریا وجود دارد. یک سوال معمولی از بین مردم، عادتا هر یک انسانی که عمر خود را سر کند به یک سن سال معین برسد به خود همین گونه سوال پیش رو می آورد که آیا اگر من عمر دوباره خود را برگردانم اون رو در چی صرف میکنم؟ برای چی انسان دائم بعد از آن که عمر خود را صرف میکند پشیمانی ها و افسوس خوری های در خود دارد؟ خب وقت همچون شکل ماتریا یک چینکه و برنگردنده است، ولی در خب مکانیکای کلاسیکی که ما بیشتر از نقطه نظر فیزیکی بها میتیم به این مسئله، در مکانیک کلاسیکی بیشتر روندهای برگردنده یعنی برگردنده بودن وقت خب بررسی کرده می شوند و فضا نیز از نگاه فلسفی تمام هستی را پر کرده است و آن به شکلی خب سپرالی خب محیط را احاطه کرده است و از این دیدگاه فضا نیز وقت و فضا نیز روندهای برگردنده اند. ولی عمر انسان و همین لحظه فعالیت انسان که خب دوام 50 60 تا 80 و تگ 90 و از آن بیشتر می باشد، خب یک چینکه، یک سمته، یک نواخت و برنگردنده است. ولی از دست رفتن عمر انسان که آن بعدتر که از نو جوان شوم و خب فلان کنم، از نو جوان شوم باز با فلان کارها مشغول می شوم، این تا یک اندازه تسلادهی آن وقتهایی که ما از دست داشتیم خب تسلا بخشی دل خود ما است که این را به زبان استاد دایق میگن که الا ای صاحبان وقت خیش دریابید، شما حالا جوان و کامران و شادمان و زنده داخل، چه روزی بر مزار سرد میخوابید اجل بهر شما فرصت نخواهد داد که هر نادیده را بینید گل ناچیده را چینید و یک دم در غم گم کرده های خیشتن گیرید
ва якдам ончеро нагрифта будед аз ҷаҳон гиред. Ало э соҳибони вақт биштобед. Яъне дар инҷа устод лоиқ мегӯяд боз ҳам аз ишора ба саволи шумо хоб самаранок, дуруст ва ҳадафмандона истифода намудани вақтро хоб таъкид ва боз ҳам таъкид мекунад. оё мо чӣ қадар ба қадри вақт мерасем? чаро мо ба худ савол медиҳем ки агар умри рафтаи худро дубора баргардонем, онро дар чӣ сарф мекунем? оё шумо ба мошинаи вақт идоракунанда бовар доред? бале, вақт сармояи бебаҳост. бо мурури замон ва гузаштани соатҳову дақиқаҳо ва сонияҳо воқеаву ҳодисоти рӯзгор яке дигареро иваз намуда парда аз рӯи асрори худ боз менамоянд. як сухани бад ё нек метавонад зиндагии инсонро ба куллӣ тағйир диҳад. мо шояд надонем ки чӣ сармояҳо андаруни мо нуҳуфтааст, зеро шахсони бузурги таърихӣ маҳз нафароне ҳастанд ки дар зиндагии худ инсони комил набуданду камбудӣ ва нуқсҳое дар худ доштанд. масалан томас эдисон нафаре ҳаст ки фурӯзонакҳои барқиро ихтироъ намудааст ва дуньёро бо ин ихтироъоти худ тағйир додааст. лек агар мо ба гузаштаи эдисон назар кунем, ӯро дар хурди муаллимаш нафари ноқисулақл мешумурд ва бадин сабаб ба модари эдисон мактуб кард ки писари ту лаёқати дар мактабҳои маъмулӣ тавони омӯзиш надорад ва ӯро шумо бояд ба мактабе дохил кунед ки дар он толибилмони ғайримуқаррарӣ дарс меомӯзанд ва дорои камбуд ҳастанд. вале бузургии модари эдисон буд ки ӯ бо сухани хубе тақдири писарашро ба куллӣ дигар кард. ҳангоме ки писараш аз ӯ пурсид ки муаллимам дар мактуб чӣ навиштааст, модараш бо дидаи гирён посух дод: писарам, муаллимат навиштааст ки ту бисёр писари доно ва хушзеҳн ҳастӣ ва ту бояд дар мактабе бошӣ ки қадри зеҳну тавони туро донанд, то дар оянда шахси бузург шавӣ. ва ҳангоме ки эдисон бузургмарди давру замони худ гардид, як рӯз мактубро баъд аз марги модараш дарёфт ва бо матни аслии он мактуб ошно шуд ва чашмонаш пур аз ашк гардид ва чӣ дастовардҳое ки дар ҳаёт дарёфта буд, омили он сухани неки модараш буд. инчунин Алберт Эйнштейн ки ҳатто падараш орзу дошт ки писараш ҳадди ақал таъмиргари соат шавад, то тавонад зиндагии худро пеш барад. вале инсон метавонад бо талошу кӯшишҳояш ба дастовардҳое бирасад ки бесобиқа дар тӯли таърих бошад. Алберт Эйнштейн муаллифи беш аз 300 кори илмӣ дар бахши физика ва 150 китобу мақолаҳо дар самти таърих, фалсафаи илм, журналистика ва дигар самтҳо мебошад ва ӯ чандин назарияҳои назарраси физикиро таҳия намудааст. оё мошинаи вақт идоракунанда вуҷуд дошта метавонад? дар механикаи квантӣ як ҳодисаи аҷоиб аст, принсипи номуайянии Гейзенберг мегӯянд. яъне агар бибинед дар физикаи классикӣ мо гуфтем вақт хоб универсалӣ, ягона ва берун аз фазо аст. дар термодинамика хоб аз сабаби он ки энтропия ҳамчун функсияи система дар системаҳои сарбаст ё доимӣ мемонад ё хоб афзоиш мекунад, вақт бузургии барнагарданда аст. дар механикаи квантӣ ё физикаи квантӣ ё олами квантҳо бошад, дар он ҷо аллакай хоб вақт тамоман хосияти дигар дорад, чунки дар он ҷо ҳамаи бузургиҳо квантонида шудаанд ва вақт берун мемонад. агар мо ба асбобҳои классикие ки имрӯз истифода мекунем вақтро ва бузургиҳои квантро андозагирӣ кунем, як ҳодисаи аҷоиб, яъне асли адами қатъият ба вуҷуд меояд. яъне дар он ҷо вақт боз барнагарданда аст, чунки дар он ҷо дар як аз рӯи принсипи номуайянӣ дар як лаҳзаи додашудаи вақт импулс ва координатаи ё ин ки энергия ва вақти зарраро хоб муайян кардан ғайри имкон аст. яъне ки дар он ҷо вақт боз баргарданда аст. яъне ҷисм агар мо
ҳамун зарраҳои дохили атомиро ҳамчун ҷисм тасаввур кунем, он метавонад ки дар як лаҳзаи додашудаи вақт ҳам дар ин ҷо бошад ва ҳам дар ҷои дигар бошад. яъне дар он ҷо аллакай системаҳои вақтӣ ба худ хосеро хоб мушоҳида кардан мумкин аст, чунки асбобҳои ченкунандае ки классикии ченкунандае ки андозагириҳои квантро андоза мегиранд, нисбат ба гузашта дар бораи ҳамон объект маълумоти дигар метиҳанд ва нисбат ба ояндаи худ маълумоти тамоман дигар пешниҳод мекунанд. масалан дар он ҷо ҳатто микросония, наносония, пикосония ва аз ин ҳам зеттасонияю йоттасонияҳо ҷисмҳоро мушоҳида кардан мумкин аст, чунки ин аз нигоҳи мо ин бисёр як вақтҳои фосилаҳои бениҳоят хирде ҳастанд. масалан бубинед ки агар миуон гуфтаги зарраҳо ҳастанд ки ҳамагӣ чанд микросонияҳо умр мебинанд, вале дар ҳолати оромӣ ин зарраҳо бениҳоят умри кӯтоҳ доранд. ва вақте ки мо дар бораи нурҳои кайҳонӣ мушоҳида меронем ва ҳамин зарраҳоро дар нурҳои кайҳонӣ мушоҳида мекунем ва ин зарраҳо то андозаҳои 10 то 15 километр масофа тай мекунанд. яъне аз нуқтаи назари умре ки инҳо доранд бояд ҳамагӣ 500-600 метр роҳро тай кунанд, вале азбаски онҳо ба суръати рӯшноӣ ба самти замин ҳаракат мекунанд то ҳудуди 15 ва аз ин ҳам бештар ҳаракат мекунанд. яъне ин ҷо ҳам агар вақте ки суръатҳо зиёд мешаванд, аллакай вақти рӯйдоди ҳодисаҳо низ суст мешавад. яъне як заррае ки чанд микросония ҳаракат мекунад ва бояд аз нуқтаи назари мантиқӣ хоб он 500-600 метр ҳаракат кунад то андозаҳои 15. яъне ин боз бармегардад ба нисбӣ будани вақт ва афзудани суръат нишон медиҳад ки вақт систар мегзарад. хулоса гуфтан мумкин аст ки инсоният тавони идора намудани вақтро тавонад. то кадом дараҷа илм метавонад ба ин дастовард ноил шавад? дар олами квантҳо шояд, дар олами макроскопӣ ё мегаолам ки умуман мо худамо дар олами макроскопӣ ва мегаолам аз мо баландтар, микроолам аз мо хурдтар, то ҳоле ба ин чиз даст наёфтаем. оиди гузашти вақт мувофиқи назари нисбати Эйнштейн як парадокс аст. парадокси дугоникҳо мегӯям. парадокс маънош аҷибият, аҷибияти дугоникҳо. мисол дута дугоник дар замин таваллуд мешаванд, якеаш ба кайҳон парвоз мекунад бо сурати наздик ба сурати рӯшноӣ, якеаш дар замин меистад. инсон ба фазо бо сурати наздик ба сурати рӯшноӣ парвоз кард ва мисол муддати чандин солҳо дар фазои кайҳон гашт. баъди чандин сол гашта омад бар замин, дид ки он ҳамрааш мисол синни солаш рафтааст, нисбати ин пиртар шидааст. аз ин ҷо ҳамин нуқта ҷолиб аст ки яъне гузашти вақт дар ин ҷо ба суръат ҳам вобаста. агар ҷисм дар фазо наздик ба сурати рӯшноӣ ҳаракат кунад, дар ин ҷо гузашти вақт қариб ба сифр баробар мешавад. ҳамин нуқта ҳам ҳамина ифода мекунад ки дар ин оламе ки моро иҳота кардааст вақт нисбист, вақт мутлақ нест. яъне вобаста аз суръат, ҳатто вобаста аз ҳолати рӯҳии инсон, вобаста аз мавқеи ҷойгиршавии инсон ки ҳамон фазо дар одам чӣ гуна таъсир мекунад, вобастагӣ дорад гузашти вақт. мо ҳамаи вақтҳое ки чӣ дар кайҳон бошад, чӣ дар олами микроолам бошад истифода мекунем, онро аз мавқеи ченакҳое ки мо барои муайян кардани ҳодисаҳо, ҳамчун лаҳзаҳои муайян кардани ҳодисаҳо, ҳамчун воҳидҳои вақтӣ қабул кардем, нисбат ба воҳидҳои вақтӣ барои худамон хос чен мекунем. масалан дар кайҳон истифода мекунанд соли рӯшноӣ ва аз ин дигар вайҳо ҳам параллакси солонаю дигар ченакҳои вақтиро. вале дар кайҳон вақтро низ ба суръати рӯшноӣ як медонанд. масалан як бисёр ҳодисаи маъмуле ки бисёр касон медонанд, таркиши бузург, яъне тамоми низоми кайҳонии имрӯзаи моро як
یکی از این مدل های پیشنهاد گردیده این مدل ترکش بزرگ است. از مدل ترکش بزرگ یعنی از گوشه کنارهای کیهانی به ما نورهای میآیند که نورهای رلکتیوی و در داخل این نورها وقتی مشاهده ها میگذرانند در اونجا ذره های هستند که نشان میدهند که زمان یعنی دقیقاً 13.7 میلیارد سال قبل از این همین گونه ترکش به وجود آمد و در اساس این ترکش و خب گالاکتیکا با خب تشکل یافتند. اگر ما این رو از روی مدل پیشنهادی کارل ساگان یکی از استروفیزیک‌های معروف آمریکایی مشاهده نماییم، اگر ساعت 00:01 ینوار ترکش بزرگ به عمل آمده باشد، الکی در 10 ینوار تشکل یابی گالاکتیکا پیدا شدند و در خود 9 سپتامبر سیستم آفتابی ماه و تشکل یابی و اگر و بعدتر در خب 14 سپتامبر با آفتاب با تشکل یابی آغاز کرد. اگر ما انسان امروزه رو گوییم خودی 31 دکبر ساعت 22:30 شب انسان، یعنی ببینید که از 1 ینوار خودی 31 دکبر و بعد انسان، یعنی این از آن شهادت میدهد که از نقطه نظر ساگان 1 ثانیه کیهانی برابر است با 500 سال زمینی و این در مجموع تشکیل میدهد 15 میلیارد سال رو. یعنی ما یک بسیار عمر انسان و هستی انسان در این فضایی که حدودش ناپیداکنار است بسیار یک با وجود نسبی بودن بسیار یک فاصله کوتاه‌ترین است نسبت به خب وقت‌هایی که در کیهان می‌گذرد. از این رو هر یک وقت خاص همان سیستم است که در آن چین کرده می شود و در آن یک سیستم نظم منظمی خود را دارد. شما چی توصیه داده می توانید به تماشابینان مثلا در 20 ساله آموزش رشد فن‌های طبیعت شناسی دقیق و ریاضی، آیا در این 20 سال چگونه انسان‌ها می توانند با ثمر وقت خود را استفاده برند؟ خب از نگاه تاریخی این 20 سال بسیار یک فرصتی کم است، ولی از نگاه عمر انسانی بسیار یک فاصله طولانی است. بنابراین ما اگر از این 20 سال هدفمندانه ثمرناک الکی 1 سال آن دارد سپری میگردد استفاده کنیم، البته به کامیابی های نظررس میرسیم. چون که ببینید وقتی ما با کشورهای پیشرفته دنیا نظر میافکنیم، آنها نیز در یک مرحله های معین تاریخی همین رشد منظم خود را ساختند. مثلا ژاپنیا از سال 1868 تا سال 1912 الکی یک کشوری خب از یک کشوری عقب مانده به یک کشوری خب بسیار مترقی تبدیل یافت و با وجود این هم در سال 1945 که 2 بمبای هسته‌ای با این کشور پرتافته شد خسارات زیاد دید و در جنگ باخت. با وجود این بعد از نظام جنگی الکی در سال بعد از 4 سال گذشت جنگ الکی اولین عالم ژاپن دارنده مکافات نوبلی هنری یوکاوا گردید و همین گونه کشورهای دیگر نیز از همین گونه مدل های خود استفاده کرده توانستند و این 20 ساله که برای ما همچون امکانیت برای رشد علم های طبیعت شناسی داده است و باید ما از این هدفمندانه ثمرناک و بیشتر به تکنوکراتیا و خب علم محوری گذاریم و دانش را جایگزین اول گذاشته باشیم که چند در دوره احیا عالمان اروپایی محض از همین مفقه خب انکشاف یافتند، تشکل کردند و به این سطح رسیدند. منم با جوانان الان خصوص توصیه دادنی هستم که اگر از نگاه علم وقت یک چینکه باشد اون برنگردنده باشد پس دیگر عمر انسان تکرار نمی‌یابد. از اینجا ما باید که هر یک لحظه عمر خود را هدفمندانه با مقصدهای معین صرف کنیم. مثال نقشه کشیم که مثال امروز چیکار میکنیم، باید پگاه چیکار کنیم. اگر ما هدفمندانه وقت خود را صرف کنیم همین هدفی که مثال پیشوای ملت ما پیش گرفتن هدف آنها رشد کشور است با واسطه علم های دقیق. اگر ما همین وقت رو صرف کارانه استفاده برده از پی آموزش علم های دقیق شویم، امیدوارم که در همین 20 سال آینده ما با نتیجه بسیار بلندی نظررس نائل میشویم.
мо ба кадом хотир мавзӯи барномаи худро вақт муқаррар намудем? чунки аксари мардуми давр аз арзиши вақт ғофил гаштаанду моҳияти гузариши вақти худро ҳис накарда дар лағв ва беҳударавии вақт гирифтор шудаанд. имрӯз аксаран мардум, алахусус ҷавонон, гирифтори афсуни технологияи асри 21 гардиданд. аз телефонҳои ҳушманди дастӣ сар карда то компютеру телевизионҳои ҳозиразамон ба шабакаи интернетӣ пайваст буда ҳаёти башарӣ ба ин восита идора мешаванд, ки аз ин саргармии зиёд мардум ихтиёри худро хоста ё нохоста аз даст додаанд. 20 солаи омӯзиш ва рушди фанҳои табиатшиносӣ, дақиқ ва риёзӣ ҳадафи созандаи насли наврас ифода гардида, аз ҳар хонандаву донишҷӯи мактабҳои миёнаву олӣ, муаллимони онҳо ва падару модаронашон хоҳиш карда мешавад, ки дар гузариши вақти худ ва атрофиёнашон эҳтиёткор бошанд ва баҳри ояндаи нек кӯшишу талош намоянд. коинот. оё осмон ин ҳамон коинот аст ва ё коинот ҳосили тасаввуроти мост? замин бузург аст ва ё коинот? дар ин ҳастии мо чӣ асроре нуҳуфтааст, ки барои мо равшан нест? андешаи шумо дар бораи коинот чист? ман, ту, вай ва ё мо кӣ ҳастему чӣ нақше дорем дар ин ҳастӣ? нигоҳи олимони кайҳоншинос аз таҷрибаҳо ва дидгоҳҳои куллу хос